أصفكم ماذا أصف لك من بيننجره من دار إتشن أجر أولها بكاء يمجمرها هيوت لقصو يسألش كنات ورسيوت أيالك أسال مجمرها لقصو نوال وأوسطها عناء ما لن يودقمو هيوت كموت بفيتي اللو أدكامينو بك ትወለዳለህ ታድጋለህ ትምርት ገባለህ ስታጠና ሰደከም ወጣ ከዛ ደሞ ዩኒቨርሲቲ ገባ ተመረቅ ከዛ ስራ ፍለጋ ትደክማለህ ስራ እስክትዳር ትመሰርታለህ ትዳር ይዘህ ልጅ አሳዳጊነ ልጅ ታስተምራለህ መሐል ላይ ልጅ ይሞትብሃል ስራ መሐል ላይ ትባረራለህ ችግር የከበው አውሰጡها عنا መሐለኛው ድካም አስቸጋሪ ሁኔታ ወአኺሩሃ ፈና መጨረሻው ነው መጥፋት በሞት መልቀቅ إتشن أجر من بيل الأبرار له سيدنا علي رضي الله تعالى عنه سزي الدنيا عندي بفتنا سلمتي تواتش مدرنات الله عندي فترات كزي سلمت متوت عبت من قد بنور صبرنا ينش لما ميابر له برهان بنور صبرنا تجستي هو تسنكس التادرجنا ولهذا قال عليه الصلاة والسلام نبياتش الذي بلو من يالو والصبر ضياء صبركو تجست برهان نوال مبرات كالدنيا سلمت جلما كاسجاري كمكرا سلمت جلما ميابرال مندنو صبرنا الله لما ما يزقيم لما ما يشكلم قنات كلنيا جزيون الله يتأبقال الله يقال إنيا من فلقون الله تنقق ويقال يمياس فلقاننم الله يردال لزيهم ሁሌም የነገራቶችን ትክክለኛ ጊዜ አላህ ይጠብቃል ሁሌም በአላህ ተባረከ ወተዓላ ውሳኔ እንተማመን ምክንያቱም ሁሌ ከአላህ የሚመጣልን ለኛ የተሻለው ነውና አንዳንድ ጉዳዮች የዘገዩብን ይመስለናል ግን እውነታው አላህ ተባረከ ወተዓላ ያ ጉዳይ ለኛ እንዲመች ለኛ እንዲስማማ ለኛ እንዲሆን እኛ እንዲያስደስተን አድርጎ አላህ ያበጃጀው ያስተካከለው ነውና በትዕግስት አላህን ተማምነን እንጠብቅ كالله يمتقلن ነገር በሙሉ ኸይር ነው ኸይርን ከአላህ እንጂ ከማን አይተናል ወዳጄ እንታገስ በአላህ ማዘግየት ውስጥ መልካም ነገር አለና ያንን በትዕግስት እንጠባበቅ